چوہدری پرویز ڈڈیال، کشمیر نیوز۔ ناظرین، تساں پتہ کہ اج الیکشن سی، الیکشن میں بڑا زور سی، پارٹیاں بڑے زور جناب، دھماکے اتھا ہونے پے۔ تے اتھا بڑا رولا ہے جی، پی ٹی آئی آنی جی، اساں جتساں، دوئی آنی پارٹی، پیپل پارٹی، مگر زیادہ اتھا رولا جناب کیا ناں ہے، پی ٹی آئی نا۔ تے عوام بھی کھلتی پئی۔ تے ہن میں انہاں کول پچھنا ہے کہ کتنی دیر بعد رزلٹ ایسی، کیا کوئی نظام ہے۔ تے ملنے ہیں جی چوہدری اویس نال، چوہدری چیئرمین شبیر صاحب۔ عوام ہی زیادہ کھلتی ہوئی کافی۔ السلام علیکم۔ وعلیکم السلام پرویز صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چوہدری صاحب ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ٹھاک سر۔ جناب، یہ نیو ٹاؤن نی کیا پوزیشن ہے؟ کوئی گنتی ہوئی گئی یا؟ اکاؤنٹنگ جاری ہے۔ جی۔ تے پوزیشن انشاءاللہ ساڑی سٹرانگ ہے۔ انشاءاللہ جتی جاساں اپنا پولنگ اساں، اللہ نے حکم نال۔ ون ہوئی جاسی؟ انشاءاللہ، اللہ نے حکم نال۔ پی ٹی آئی؟ اوور آل بھی اظہر صادق جتسی۔ اچھا۔ تے انشاءاللہ اپنا پولنگ بھی جتساں۔ جی۔ بہرحال تساں 5 منٹاں جیاں کلیئر ہوئی جاسی، اکاؤنٹنگ ہونی پئی، ماڑا خیال ہے نیڑے آ۔ تے انشاءاللہ اساں جتی جاساں۔ بھرپور یقین ہے تساں کی؟ انشاءاللہ، اللہ نے حکم نال، انشاءاللہ۔ اچھا۔ باقی تے جڑا کچھ اللہ کی بہتر لگسی، اوہا کچھ ہوسی، لیکن اساں پورا یقین ہے انشاءاللہ جتی جاسی پی ٹی آئی تو۔ ناظرین، نیو ٹاؤن ڈڈیال آزاد کشمیر، پی ٹی آئی نا رولا ہے جناب۔ تے بس کچھ منٹ، کچھ گھڑیاں انتظار نیاں نا، تے تساں کی نتیجہ لبھی جاسی۔ پرویز ڈڈیال، کشمیر نیوز۔ ناظرین، میں اج موجود ہاں جی نیو ٹاؤن ڈڈیال آزاد کشمیر۔ تے ناظرین، تساں کی پتہ کہ اج الیکشن سی، تے بڑے زور خروش نال جناب پارٹیاں زور اچ اس لے۔ تے اتھا رولا بہوں پیا جی نیو ٹاؤن اچ جناب پی ٹی آئی نا۔ تے پی ٹی آئی بہوں چھائی وی جناب، آخنی جی اساں نمبر گھنساں تے اساں جتساں ہی جتساں۔ تے اے تکو نا جناب، تے اساں نے نال اے جناب چوہدری زاہد، چوہدری یاسر اور چوہدری یوسف۔ تے باقی مہمان وی ہین جناب، پی ٹی آئی نے سارے سپورٹر۔ تے انہاں بڑی محنت کیتی ہے۔ صبح نے جناب اے ترے بندے جناب ووٹاں لکھنے جناب بھیجنے عوام کی۔ تے بڑی محنت کیتی نا۔ تے آنے جی اساں محنت نا اساں کی نتیجہ جڑا لبسی۔ تے ہن میں چوہدری زاہد ہوراں کی پچھنے کہ پولنگ سٹیشن جڑا امن نال ہویا، کوئی مسئلہ مسائل تے نہیں بنتا؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چوہدری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی، سب خیریت ہے جی، ٹھیک ٹھاک۔ چوہدری زاہد صاحب، دسو اے کہ تساں نا جڑا پولنگ سٹیشن ہے کہ امن نال ہوئی گیا، ووٹاں شوٹاں پئی گئیاں یا کوئی مسئلہ مسائل تے نہیں ہویا؟ جی الحمدللہ جی، بڑا پرسکون رہیا ماحول اور بڑا تحمل مزاجی نال عوام مظاہرہ کیتا اور بڑے پرسکون طریقے نال ساریاں ووٹاں تقریباً پول ہوئی گئیاں۔ جی۔ بس ہن کلوزنگ نا تقریباً ٹائم نیڑا ہی ہے۔ اور کوئی مسئلہ مسائل تے نہیں بنتا، کوئی شناختی کارڈ یا کسے وجہ؟ سر، ایک شکایت اساں کی یہ ہے کہ جڑا ٹوکن ہے نادرا نا، اس نے پر انہاں ووٹاں نہیں پول کرن دتیاں، یہ اساں شکایت ہے اساں نی۔ یہ تساں نا اعتراض ہے، مگر ووٹ تے حق ہے کہ بننے جے ووٹ ہے۔ اساں نیاں بے شمار ووٹاں اس طریقے نال کاسٹ نہیں ہوئی سکیاں، ضائع ہوئیاں، جڑیاں کہ جنہاں بندیاں کول شناختی کارڈ انہاں جمع کرائے سے، جنہاں کول ٹوکن سن۔ اگر ٹوکن پر شناختی کارڈ نمبر موجود ہے، وہ بھی نادرا اگر شائع کیتا تاں اس نے پر اساں کی اعتراض ہے کہ وہ ہونا چاہیے سی۔ بہت شکریہ جی۔ اعتراض تساں نا جناب ٹوکنے پر سی، تے اگر اے ووٹاں کو، اپیل کرنے آں جناب کی کہ ووٹاں ضائع ہوئیاں، ضائع نہیں ہونیاں چاہیے سیاں، انہاں نا اعتراض ہے۔ اگر گنجائش ہے تے تساں ووٹاں پوائی سکنے ہو۔ تے ناظرین، ہور تساں نی کیا پوزیشن ہے کہ الیکشن وچ تساں اتھوں ون ہوئی جاسو؟ انشاءاللہ جی، بڑے پر امید ہاں اساں، اور بڑا اساں انشاءاللہ اللہ پر بھروسہ ہے کہ پی ٹی آئی اتھوں جناب لیڈ نال جتسی۔ اوور آل ڈڈیال وچ بھی انشاءاللہ پی ٹی آئی جناب ون ہوسی۔ اور حلقہ ایل اے 1 جڑا ڈڈیال نا، ڈڈیال تو شروع ہونا آزاد کشمیر تک جناب پی ٹی آئی نی حکومت انشاءاللہ جلد۔ بے شمار جگہ دھاندلی نی جناب شکایت اچھنی ہے دوسریاں جماعتاں نی۔ پی ٹی آئی نی اجے تک اساں کی کوئی ایسی شکایت نہیں لبھی یا نہ اساں سنیا کہ پی ٹی آئی کدرے دھاندلی کیتی ہے۔ بڑے پرسکون طریقے نال، بڑے پڑھے لکھے لوگ اس نے وچ موجود ہن، بڑے پرامن سکون طریقے نال جناب انہاں ووٹ پول کرائے ہن ہر جگہ تقریباً۔ تے ڈڈیال تقریباً امن نا ایک گہوارہ آ۔ ڈڈیال وچ ہمیشہ نی طرح اس دفعہ بھی بڑے پرسکون طریقے نال ہر جگہ پولنگ ہوئی ہے اور کوئی کسا قسم نا رولا گولا اساں فی الحال نہیں سنیا۔ بے شمار جماعتاں ہیاں اور دوسرے کینڈیڈیٹ بھی کھلتے ہوئے ہیں، لیکن کوئی اجے تک اساں کی کوئی ایسی شکایت نہیں لبھی یا جس نے پر کدرے رولا ہویا ہوئے۔ اور امید کرنے آں کہ ڈڈیال وچوں اچھیاں خبراں لبسن اسی۔ پی ٹی آئی نی ہے؟ پی ٹی آئی انشاءاللہ جتی وی ہے، اور انشاءاللہ اساں شامی ایک جشن نا پروگرام رکھساں۔ اساں اظہر صادق صاحب نے دفتر وچ اتھوں قافلے نے شکل وچ جاساں۔ قافلہ اتھوں کتھے جاسی؟ اتھوں جناب اظہر صادق صاحب نے جڑا مرکزی دفتر ہے اتھے انشاءاللہ، مرکزی دفتر وچ انشاءاللہ۔ جی۔ کتنا ٹائم ہے اور ختم ہونے واسطے، مطلب نتیجہ کتنی دیر بعد سن؟ تقریباً اساں بس یہ انتظار ہے کہ ہوئی سکنا کوئی ووٹر، کوئی اگے پیچھے جڑے بندے نے، کوئی شاید رہنا ہوئے، بس تھوڑی دیر تک اساں یہ پولنگ کلوز کرائی اٹھساں۔ پولیس نے نیو ٹاؤن ڈڈیال نے آزاد کشمیر نے۔ مینڈر کالونی والا یہ پولنگ سٹیشن ہے، نیو ٹاؤن سٹی، نیو سٹی چ جناب۔ دوئے پولیس سٹیشن۔ دوئے آئے، عورتاں آلے بھی اتھے ہی ہے تے مردانہ بھی اتھے ہی ہے جناب۔ جی۔ بہت شکریہ جی چوہدری زاہد صاحب، تفصیلاً انہاں سارا کچھ دسیا۔ تے ناظرین، بڑے امن نال ووٹاں شوٹاں پئیاں، تے بس کچھ منٹ بس انتظار نیاں گھڑیاں ن۔ تے پی ٹی آئی نا رولا بہو ہے، پارٹیاں ہور ہی بڑیاں ن۔ تے تکو کچھ منٹاں بعد نتیجہ ملی جاسی۔ تے انہاں اعتراض اے کیتا کہ ووٹاں نا جڑا شناختی کارڈ نا ٹوکن ہونا، کہ اس نی وجہ تھی ووٹ ویسے پئی جانی ہے اس نے، کوئی مسائل نہیں، مسئلہ نہیں زیادہ ہے، مگر اعتراض وہ کرنے جناب ووٹ نہیں پئی سکنی ٹوکن پر۔ تے اے ووٹاں ضائع ہے، اس وجہ سے اعتراض ہے۔ تے باقی بس کچھ منٹ، کچھ گھڑیاں انتظار نیاں ہن، بس نتیجہ سامنے آئی جاسی۔ نیو ٹاؤن ڈڈیال آزاد کشمیر، جڑا اے پولیس سٹیشن ہے جناب، مینڈر کالونی نا سی، اس نے نال ہے دوا جناب، او نیو ٹاؤن ڈڈیال آزاد کشمیر نا۔ تے ناظرین، تساں کی کچھ منٹ بعد نتیجہ دسنے آں۔ شکریہ۔ میں طیب انصاری کا شکریہ ادا کرتا ہوں کہ جنہوں نے پورے شہر میں پی ٹی آئی کی جیت کے لیے بھرپور کردار ادا کیا ہے۔ طیب انصاری کے نام پہ تالیاں ہو جائیں۔ چوہدری گل محمد، چوہدری مدثر تے چوہدری شبیر نا شکریہ ادا کرنے، انہاں اپنے پورے اپنا چل۔ میں نعیم خان نا وی شکریہ ادا کرنا، پنج سائیں والے نا۔ ہیلو۔ ساڈے جڑے دوست نے، خواجہ محمد جاگیر صاحب، خواجہ عارف صاحب، چوہدری ملازم صاحب اور انہاں نی پوری ٹیم واسطے سپیشل تالیاں جی۔ عظیم اعوان، چوہدری گل عارف صاحب اور ظہیر سوپرو اور انہاں نی پوری ٹیم جڑی ہے، جنہاں وارڈ نمبر 9 جتی ہے، انہاں واسطے تالیاں جی۔ چوہدری خادم صاحب، پاک سپر سٹور۔ تمام احباب سے گزارش ہے۔